السلام علیکم ناظرین، امید کرنے آں سارے ٹھیک ہوسو۔ میں آصف علی، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل دن گلی نیوز۔ حالیں جے اگر چینل سبسکرائب نہیں کیتا تو جلدی جلدی چینل کی سبسکرائب کری تے ویڈیو کی لازمی لائک کرے۔ اج اساں تساں کی بڑی ہی انٹرسٹنگ چیز دسنے آں کہ جس طرح تساں تھمبنیل تکی تے تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ اج اساں تساں کی کیا دسنے آں۔ جی ہاں، اس طرح کہ اج اساں جیہڑے سنیک ہونے نا، سانپ، سپ جس کی اساں اپنی زباناں چ پٹھواری چ آخنے آں، او انہاں نے گھر، او کس طرح زندگی بسر کرنے، انہاں نے گھر کیہہ جے ہونے، تے قدرتی ہونے یا کچھ آپو بنانے، اس چیزا کی اج ڈسکس کرساں تے تساں کی لائیو فوٹیج وی دساں وی کس طرح ایک جگہ اساں سرچ کیتی وی ہے، اتھے اس لے وی سپ آ یا کوئی ہور چیز ہی، کوئی کروش ہوئی، تے اس طرح ہی ایک چیز موجود ہی، اس کی وی اساں اتھوں وچوں کڈنے نی کوشش کرساں اور تساں کی دسنے نی کوشش کرساں۔ سچ پر مبنی ہوسی ویڈیو، جھوٹ نہیں ہونا کہ ایویں اساں تساں کی بائی اڑاں وی اتھے رہنے، لیکن اساں کئی دفعہ انہاں جگہاں پر تکے، نزدیک ترین ہے ساڑے تو اتھے، تے اس وجہ تو اساں تساں کی دسنے آں، انہاں نے آثار تے موجود ہے، تے تساں وی تکی تے یقین کرسو کہ تساں کی وی یقین اچھی جاسی کہ تساں وی آخسو واقعی بھئی اے اتھے سپ رہنے۔ کئی جگہاں تساں تکے ہوسن کہ ایہہ جیہاں جگہاں وچ سپ رہنے۔ نہ اساں تساں کی بایا سا، بھئی اے تساں تکی تے دسو بھئی واقعی اتھے اے تکو اے سپاں نے گھر دسنے یا نہیں۔ اتھے وچ اے جیہڑا نا بالکل سیف وی جنے، کافی نیچے تک اے سوراخ جیہڑا او جانا پیا۔ ٹھیک ہے جی، اس تو بعد نیچے جیہڑی میں تساں کی دسنا بھئی اس نے بارے تساں کیا بانے ہو، اے چیک کرو سوراخ۔ ٹھیک ہے جی، تے اس نے وچ وی سپ بالکل آپو اپنے آپا کی سیف محسوس کرنے نا، جیہڑے انہاں سوراخ جے بنائے ہوئے، ٹھیک ہے۔ اے پلائیاں نے بوٹے تے پلائیاں نے مڈھاں وچ بنتے ہوئے، ٹھیک ہے۔ تے کئی دفعہ اساں تکے وی اے دیہاڑی، شامی، سویرے اتھے چڑیاں کٹاراں لے پینیاں، تے اس لے اتھے سپ وچ بڑے ہونے۔ اس طرح اساں ادھر تساں کی دسنے آں، ٹھیک، اس طرح اے سوراخ آ، اس نے وچ وی سپ شاید موجود آ یا نہیں موجود، ٹھیک ہے، لیکن کوشش کرساں اساں تساں کی دسنے نی۔ اے او درخت آ جی جس نے چ حالیں وی اتھے وچ موجود۔ جی ہاں ویورز، اے تکی سکنے ہو جیہڑی لین جی لگی ہوئی، اے وی اے سپ ادھرے کوئی گیا۔ ظاہری گل جیہڑا میں تساں کی اس نا دسیا سسٹم کہ اس نا جیہڑا گھر آ او بیسیکلی تکی سکنے ہو تساں سپاں نا گڑھ آ، اے جیہڑا درخت آ، ٹھیک ہے۔ کتنے اس نے وچ سوراخ جے تے پرانے پرانے وچ اندھیرا آ، تے بالکل سیف، کیونکہ ایک تے اتھے ہوا کافی زیادہ چلنی، جس نی وجہ تو اتھے اچھی پسند کرنے رہنے۔ تے دووا اتھے تساں کی پتھر وغیرہ اس طرح نے ملی جاسن، اے تکی سکنے ہو۔ ادھر وی پتھر وغیرہ پے کافی پرانے، ٹھیک ہے، درخت، ٹھیک ہے، نال ادھر وی تکی سکنے ہو کہ ہر جگہ انہاں کی آپو سیف ہونے واسطے جیہڑا نا کوئی نہ کوئی جگہ ملی جانی ہے۔ تے پتھر پے وے کافی زیادہ اتھے جیہڑا نا ماحول بنتا ہوا، یعنی کہ اتھے اے چیزاں اچھی تے اپنا بسیرا جیہڑا او بنائی سکنیاں۔ ادھر وی تساں چیک کری سکنے ہو، بالکل ماحول آ سنیک نے جیہڑا رہائش گاہ آ، تساں چیک کری سکنے ہو اس طرح ہونیاں یا نہیں ہونیاں، کیونکہ اتھے نہ اتنی عوام اچھنی، نہ اتنا کوئی ہل جل، اتنی نہ شور وغیرہ، تے اس وجہ تو جیہڑا نا اے زیادہ ادھر اس جگہ پسند کرنے۔ آثار جیہڑے او دسے کہ اتھے سنیک جیہڑے سانپ ہے او موجود ہے یا کونی، لیکن اساں کی ہن اے پتہ چلیا کہ بھئی اے جیہڑا درخت آ نا وچوں خالی آ، تے اس نے اندر جیہڑا نا لازمی طور پر کچھ نہ کچھ موجود آ، جیہڑا تساں کی اساں دسنا۔ ہل جل وی وچ ہونی پی، ڈر وی کافی زیادہ لگنا پیا، لیکن اساں تساں کی ہن صرف اتھے اساں انتظام کیتا ہے، پٹرول آ یا ڈیزل آ، اے اساں کی ملی گیا فی الفور، نال ماچس ہی، ٹھیک ہے۔ تے اساں اس کی جیہڑا نا وچ ایک اگ لانے نی کوشش کرساں اس درختا کی، ٹھیک ہے۔ اگر لگی گئی تاں او باہر نکلسی تے ساڑے کیمرہ مین جیہڑے او تساں کی دسنے نی پوری کوشش کرسن۔ چلنے آں، سٹارٹ کرنے آں۔ ادھروں اچھی دسو جی۔ او تے پیچھے کرو۔ دھواں اینڈ اپروں نکلنا پیا جی۔ تساں چیک کری سکنے ہو کہ کتنی زیادہ ہل جل ہونی پی۔ کافی زیادہ تنگ پیا ہوسی جی کی یا تو وچے مری جاسی یا باہر نکلسی۔ لیکن اساں اگ لانے نا مقصد ہی ایسا وی اتھے وچ کچھ تھیا۔ اگے ہن نکلنا نہ نکلنا اس نی مرضی۔ اللہ پیا کچھ جی۔ کوشش جاری ہے جی۔ او تکو چمنی یار اینڈ اپروں دھواں نکلنا پیا۔ لیکن میں لگنا عاقب صاحب او وچے ہی جیڑا نا مری گیا۔ تے تساں کیا آخنے ہو؟ کیا پتہ مری گیا اس۔ مری گیا سی کیونکہ اگ بہت زیادہ شدید لگی گئی۔ تے باقی تساں تکی کنو بھائی اگ اساں جسا لائی مری گیا تھیا وچے ہی۔ بس جی۔ ٹھیک ہے جی، کوشش کیتی، انشاءاللہ اگر کوئی سپ وغیرہ دسیا اساں کی یا کوئی ہور چیز شاید دسی، لیکن جیڑے سارے تساں کی اس نے تو پتہ لگی گیا ہوسی بھئی اتھے واقعی کوئی چیزاں رہنیاں، ٹھیک ہے۔ تے اے وی تساں کی دسیا ہوئی تے اگ لائی ساں وچ ہالے وی اجل ہونی، کیونکہ اگے پچھے ہونا، لیکن دھواں جیڑا او کافی زیادہ ہے، اسے نکا تے چڑھی گیا دھواں، اس نا ساہ شاہ بند ہوئی گیا اندر۔ ہوئی سکنا اندر ہی ہو اگی، کیونکہ ڈیزل پٹرول مکس آ، تے جدھر جدھر گیا ہوسی تساں کی پتہ او۔